سلام تخاتاتلتي وقع سبورت كمي كنيخم لو مدما حدا رأسي حيزا لكم متيالخون السخاء نايونا إمرا فيلا كم ليستر سابرايز تقبرنا دو زبل خوني كلمي يوغن لايك شير سابسكرايب بمقبار نزمدو كده تبابعو امحتساناكم نايونا إمرا أستون فيلا كم ليستر سيتي سابرايز تقبرنا دو تخون لو معامت أبستفل علي ليغات أفتح عبيت ليغات نيروبا مخانيو جورانا أبس أنيا أو عساش دشت تسقطاتات 41 نتبي بمحاز لعلتان عرموشش غانتاتات مادريدن بارسلونا تسولل بمبال نلا ليغا تمرحكم زلا نرئ لنا باير ليفركسن نعرموش غانتا باير مونيك تسولل بمبال أبس 14 تسقطات 36 نتبي بمهلال قدامي تخوينا تقلصو لاند بوندسليغا أبت زعابي ليغني عالمنا مخانو أبزي ما تدرجا بسحلو له بريمير ليج أبز كايد دول حيال كلسكا أستون فيلا سابرايزين كلب مخان أبز عامت زي أبسال ساي درجة خد كمتك إلى الله ليفربول أرسنال بمسعب مالتيو نمان سيتي أبد حريقا خد غمتاق إلى الله همون بزحت أبز عامت زي بزح قمت تواهبون نزليك زي جمرو تشيلسي مانشستر نيوكاستل أبد حريقا بمقداف نابلع القصة نحا كتمت دحر مصنع أبز ساعات زي أبسال ساي درجة كتكمت كي إلى الله سلازي من البات لو معامتك كمتي ليستر هندبت متيا نتي ليج بمحوات هذا سابرايز زقبرتو نخلو أفكار حس أقرني عالم أستون فيلا خانز تقبر تخلدو دبر رأسي كم حساب كان الزرار واللي أمري صلو معانتي من البات أستون فيلا كم تنذكرو أبز حلف عامت مخانيو هنا أمر كركبان كله كاب ستيفن جيرارد كركبان كله أب 10 تغلطة صوتاتات 10 تغلطة نتبي تراي أو هليلة أب 10 درجة تقميتا تناي مملاس بهال هواهون أم منصللاو كبابي أبز نبرو لقزيعيو تقبيل وادلو أبز ساعات زنت دامسو خنا وراد رفتينا ززبلنا درجة مالتيو أب 10 صوتاتات 37 نتبي بمهلال سالساي درجة حيزوم يمزلو زحلف عمد دما كابتز نبر ودرجة أتسيو أمود داتات لحر ساسان شو منتن صوتاتات ملو بملو دحر مودو مالتي سوسان حدا نت بحيزوم شابعي درجة حزو أب كونفرنس ليغون كساتفو إيروبا كونفرنس ليغ مالتي نخساتفو يو أب كحوام أنا إمره من البات زعبا أنا إمره قال نجر كنبل مسنفتن أنا إمره أب أوروبا خابتهم ببلوص من قدي زذكروا ويدماني كابتهم عبيت أسلطنتي نعلمنا يكبلوا زخل عواتات تعويتيو بفولي كأني اتنسو زتصوع علو بسيفيا وينو سلسة جزي أكتاتيلو أوروبا لك عواتلو مخالو قليل زي كونه شمن كبرن يبويو من الوقت تبزح كاريرنا يكون أمره أب إسبانيا بدحر يقنا حدا عدل رخيبو مالتيو تعدل تقلل عدل أي نبرن أزي عاب عدل نبي اس جي تأكل أزيوم بصحات كواخبتي زواننت بهفتامات أزيوم هفتامات سبوانين اتونن قانتا تعلم ويدما خمرح تمريسو من برأسي مغنيات دما تبعابيو بي اس جي بزوم مول تزيهم كاب توننات حزا نتناي ليغا فرنسا وانجا بترغاغامي معوات كبيد نجر اي نبرن انتاي دا اب تشامبيونز ليغ عوت موصا اگداسي نيرو مخنياتو كخون ወይ ድማ كጭبط ስለዘይ ተخاله ነዝን መጭባጥ استمرጽ አሰልጣን ድማ ኦና ኤምረ ኮይኑ ማለት እዩ ኦና ኤምረ በትዝበልና ኣብ ኤውሮጳዊ ውድድራት ዝነበሮ ውጽኢት ዝነበሮ ደረጃ እዩ ተመሪጹ ናብታ ጋንታ ኸይዱ ብልክ ኣብ ፒኤስጂ መስከደ ድማኒ 4 ዋናጩ ኣብቲ ፈረንሳ ዝዳልዋ ዋናጩ ብሙሉአን ኳ ክዕወተለን እንተኸኣለ ቻምፒየንስ ሊግን ክዕወተሉ ኣይከኣለን ምናልባት ኣብቲ ሰዓትቲ ብዙሕ ዝሕመዝ ነበረ ዘረባታት ተንኳኽብቲ ተጻወቲ ኣብ ምምሕዳር ወይ ድማ ኣብ ምእላይ ከም ዘይተዓወተ ዜናታት ነይሩ ይኹን እምበር እቲ ቻምፒየንስ ሊግ ድሕሪኡና ኤምረውን ክርከብ ኣይተኸኣለን ስለዚ ናይ አሰልጣኒ በይኑ
ሽግር ዘይ ክኸውን ይኽእል እዩ ኣካይዳ ናይታ ጋንታ እውን ሓደ ፀገም ነይሩ ክኸውን ይኽእል እዩ እሱ ስለ ዝኾነ እውን ክኸውን ይኽእል ኣብ ሰዓት እዚ ንሙሉኦም ቶም ከዋክብቲ ዝበሃሉ ናይ ዓለምና በብሓደ እንዳኣለዩ ብናኣሽቱ ወይ ድማ በቶም ኣቨሬጅን ብሉፃትን ዝኾኑ ተፃወቲ ክትክእዎ ነቲ ጋንታ ጀሚሮም ኣለዎ ማለት እዩ ብዝኾነ ኡናይ ኤምረ ኣብ PSG ዕወት ግን ከዓ ቻምፒየንስ ሊግ ዘይረኸበሉ ግዜ ብምሕላፍ ካብታ ጋንታ ተሰናቢቱ ብድሕሪኡ እታ ኣርሰን ቬንገር ዳርጋ ድሕሪ ርብዕ ዘመን ካብ ምስልጣን ዝኣለየት ጋንታ ኣርሰናል ንምዕላሚ ናብ ኣርሰናል ከይዱ ብዙሕ ግዜ ምናልባት እውን ንቪላ ናስቶን ቪላ ከመሰልጣን ክመፅእ እንከሎ ምስቲ ኣብ ኣርሰናል ዘጋጠሞ ምስ ውድቀት ይግለጽ ድዩ ኣይግለጽን ብዙሕ ኣነ ሹር ኣይኮንኩን ግን ምስቲ ዘይዕውት ግዜ ድሕለፎም ምስ ኣርሰናል ዳርጋ ኣብ ፕሪሚየር ሊግ ፀወቱሲ ምስ ፕሪሚየር ሊግ ዝኸይድ ኣይኮነን ናብ ዝብል ዓይነት መደምደምታታት ክብፅሕ ዳርጋ ተጀሚሩ ነይሩ ብማዕከናት ዜና ወይ በቶም ተንተንቲ ስለዚ ናብ ኣስቶን ቪላ ክመፅእ እንከሎስ ብልክዕ ክዕወት ድዩ ዘበሎ ምክንያት ሓደ እቲ ኣርሰናል ድሕለፎ ግዜ እዩ ኣብ ኣርሰናል ዝሕለፎ ግዜ ኡናይ ኤምረ ግን ዕውት ኣሰልጣኒ ክኸውን ዘይገበሮ ረቑሒታት ኣሎ ተባሂሉ ዝግለጽ ኣሎ እንታይ እዩ ብልክዕ ኣብቲ ሰዓት እቲ ኣነ ዘምፅኦም ተፃወቲ ክዝክሮም ከለኹ ወይ ድማ ሕጂ ተመሊስካ ክትሪኦም ከለኻ ብዙሓት ኣብ ሰዓት እዚ ኣዝዮም ወሰንቲ ተፃወቲ ናይ ኣርሰናል እዮም ደለው ምናልባት ኣብቲ ሰዓት ዘምፅኦም ተፃወቲ እንተደኣ ርኢና ሳሊባ ማርቲኔሊ ቴርኒ ሌኖ ቶሬራ ሴባዮስ ፔፔ ዴቪድ ሉዊዝ ኩንዶዚ ሶክራተስ ሌቸስተር ዴኒስ ስዋረዝ ካሳካውን ካብ ኣካዳሚ ናብቲ ዓባይ ጋንታ ዝሰሓቦ ኡናይ ኤምረ እዩ ስለዚ ዋላ እኳ ኣብ ፔፔ እቲ ዝዓበ ክሳራ ተባሂሉ ዝተፀውዐ ናይ ማርኬት ክሳራ ተባሂሉ ዝተፀውዐ ናይ ኣርሰናል ኣብ ፔፔ ዝወፀ 72 ሚልዮን እዩ ጉንዶዚ ከም ተፃዋታይ ሕማቅ ተፃዋታይ ነበረን ካብቶም ተስፋ ዝነበሮም መንእስያት ነይሩ ብሰንኪ ዲሲፕሊን ካብታ ጋንታ ክኢሉ ሌኖ ኣብቲ እዋንቲ ስጋብ ኣርቴታውን ዝነበረሉ ግዜ መጀመርታ ኣዝዩ ብሉፅ ብቕዓት ካብ ዝነበሮም ሓላወት ድልዳት እዩ ማለት ዋላ እኳ ምስቶም ኣዝዮም ክላስ እንተዘይተፀውዐ ግን ፅቡቕ ደረጃ ዝነበሩ ሓላው ልዳት እዩ ቶሬራ ብልክዕ ብሉፅ ተፃዋታይ እዩ ምናልባት ድሒሩ ስለምንታይ ኣርቴታ ዘይደለዮ ካልእ ሪዝን ኣለዎ ምናልባት ክጠቕሶ ክፍትነ ሴባዮስ እቲ ካብ ማድሪድ መፅኡ ድሓን ዝኾነ ብቕዓት እዩ ግን ከዓ ቀፃልነት ዘለዎ ብቕዓት ከርኢ ስለዘይከኣለ ዝተመለሰ እዩ ዴቪድ ሉዊዝ ኣብ ምውዳእ ኬሬሩ እዩ ናብ ኣርሰናል መፅኡ እቲ ዝነበሮ ግዜ ድማ ንኣርሰናል ነቶም ንኣሽቱ ተፃዋትን ብዙሕ ተመክሮ ዝሃበ ተፃዋታይ እዩ ኣዝዩ ዝንቀፍ ወይ ድማ ብብሉፅ መንገዲ ዝግለጽ ኬሬር እውን ኣይነበሮን ግን ደሓን ዝኾነ ኬሬር ሕሊፍ እዩ ሶክራተስ ብልክዕ ኣብቲ ምክልኻል ብዙሕ ብቕዓት ዘየርአየ እዩ ዴኒስ ስዋረዝ እውን ካብ ብልቃሕ መፅኡ which means ብፍላይ ምስ ኣርሰናል ይኸይድ ይፀወቱ ተባሂሉ መፅኡ ግና ከድምዕ ዘይከኣለ ተፃዋታይ ኣብ ውሽጢ 6 ወርሒ ናብ ጋንቱ ተመሊሱ እንተቶም ካልኦት ግን ሳካ እንተልና ሳካ ንኣርሰናል ኣብ ሰዓት እዚ እንታይ ዓይነት ተፃዋታይ ምዃኑ ምግላፅ ዘድሊ ይኮነን ሳሊባ ካብቶም ቤስት ሰንተር ሚድፊልደራት ናብ ምባል ገፁ ዝኸይድ ዘሎ ኣዝዩ ኣገዳሲ ተፃዋታይ ንኣርሰናል ማርቲኔሊ ከምኡ ከም ሳካ ብክልተ ወገን ኮይኖም ነቲ ምጥቃዕ ናይ ኣርሰናል ብፍላይ ኣብ ሰዓት እዚ ናይ ክንፊ ብሉፃት ተፃወቲ ናይ ዓለም ኢልና ተፀዊዕና ናብ ገፆም ዝስጉሙ ዘለው ተስፋትን ኣዝዮም ፈጣናትን ታለንትድ ዝኾኑ ተፃወቲ እዮም ማለት እዩ ስለዚ ቴርኒ ኣብቲ መጀመርታ ክሳብ ብዙሕ ዝተባህለሉ ማለት እዩ ናይ መፃኢ ናይ ኣርሰናል ካፒተን ክሳብ ዝተባህለሉ ተፃዋታይ ይኹን እምበር ብኢንጁሪ ብዙሕ ግዜ ንኣርሰናል ክጠቕማ ኣይከኣለን ድሕሪ እውን ድሕሪ ተደጋጋሚ ኢንጁሪ እውን ትብቕዓት እውን ብኡ ስለዝትንከፍ ኣብ መወዳእታ ሕጂ ካብ ኣርሰናል ተኣሊሎ ስለዚ እዚኦም ዝመስሉ ተፃወቲ ናብ ኣርሰናል ኣምፅኡ ስለዚ ክልተ ገፃት እዩ በቲ ሓደ ወገን ኣዝዩ ክነኣደሎም ዝግብኦም ተፃወቲ ናብ ኣርሰናል ኣምፅኡ ገሊኦም ድማ ኣብታ ጋንታ ፌይል ዝገበሩ ክኾኑ ይኽእሉ እዮም ማለት እዩ ግን ንምንታይ እዩ ኡናይ ኤምረ ኣብ ኣርሰናል ዘይተዓወተ እንተደኣ ኢልና እቲ ዝዓበየ ፖይንት ኮይኑ ክጥቀስ ዝኽእል ድሕሪ ቬንገር ናብ ኣርሰናል ምምፅኡ እዩ
ሓደ ነዊሕ ዓመታት ሓንቲ ጋንታ ክመርሕ ዝጸንሐ እሞ ብፍሉይ ስታይል ክመርሓ ዝጸንሐ ብአርሰናል ደረጃ ጥራይ ዘይኮነ ብፕሪሚየር ሊግ ብዓለም ዓበ ክብርን ዝናን ከተርፍ ዝኽኣለ ኣሰልጣኒ እዩ። ስለዚ ድሕሪ ሰልጣን እዚ ምምጻእ ማለት ንባዕሉ ናቱ ዝኽኣለ ብዙሕ ኣሉታዊ ምኽንያታት ክፈጥር ይኽእል እዩ። ምኽንያቱ ሓደ ነዊሕ ንሓንቲ ጋንታ ክመርሓ ዝጸንሐ ኣሰልጣኒ ክሳብ ክንደይ ናቱ ኣእምሮ ናቱ ተሓሳስባ ናቱ ኣካይዳ ኣብታ ጋንታ ሰጢሙሎ ፍሉጥ ነገር እዩ። ስለዚ ሓድሽ ኣሰልጣኒ ድማ ነታ ጋንታ ካብዚ ነገር እዚ ኣውፂኡ ሓዳሽ ጋንታ ንኽሰርሓ ዘድልዮ ወይ ዝሓቶ ፀዓትን ዝሓቶ ግዜን ቀሊል ኣይኮነን። እዚ ብዓብዩ ኣብ ማንቸስተር ዩናይትድ እውን ይረአ ከም ዘሎ ፈርጉሰን ድሕሪ ነዊሕ ዓመታት ንማንቸስተር ዩናይትድ ምስ ገደፋ ብድሕሪኡ ናብቲ ናይ ዓወት መስመር ንኽትምለስ ክሳብ ክንደይ ከቢድ እዋን ተሕልፍ ኣላ ክሳብ ሕጂ ንሪኦ ዘለና እዩ። ስለዚ ኡናይ ኤምረ ድሕሪ ቬንገር ምምፁ እዚ ሓደ ዓብይ ብድሆ ነይሩ። ንሱ ጥራይ ዘይኮነ ቬንገር ኣብ ኣርሰናል ዝነበሮ ሓላፍነት ዳርጋ ገደብ ኣልቦ ክበሃል ይኽእል እዩ። ብድሕሪ ቬንገር ግና ብዙሕ ናይ ኣድሚኒስትሬሽን ምትዕርራይ ክግበር ስለ ዝነበሮ ኣብዚ ሰዓት እዚ ምምፁ ንባዕሉ ብዙሕ ነውፅታት ስለ ዝነበረ ዕድለኛ ኣይኮነን ማለት እዩ። ብሰዓት እቲ እዩ ዳይሬክተር ጀነራል ናብ ኣርሰናል መፂኡ ብዙሕ ቦታታት ኣብቲ ኣድሚኒስትሬሽን ምምቕራሓት ክግበር ስለ ዝነበሮ ንሱ ዝፈጠሮ ገልጠምጠም ድማ ኣብታ ጋንታ ነይሩ። ኣብቲ ሰዓት እቲ ምምፁ ድማ ዘይዕድለኛ ይገብሮ እዩ። ቁልጡፍ ዓወት እውን እዩ ንኡናይ ኤምረ ክመፅእ ዝገበሮ ወይ ድማ ዝተመረፀሉ ምክንያት ናብ ቁልጡፍ ዓወት ኣርሰናል ክትምለስ እዩ። ግን ብብዙሕ መንገዲ እቲ ናይ ኣርሰናል ክየድ ዝፀንሐ ኣካይዳ ንከምኡ ዝፈቅድ ኣይነበረን። ስለዚ እቲ ዝመፀ ካብ ዓወታት ምርሓቅ ካልእን ተፃዋርነት እውን ናይ ደጋፊ ኮነ ናይቲ ስታፍ ኣይተረኽበን ማለት እዩ። ብዓብይ ግን ኮይኑ ዝስምዓኒ ኣነ ክንሪኦም ከለና ኣርቴታ እውን እኮ መፂኡ ቀዳማይ ዓመቱ ካልኣይ ዓመቱ እቲ ዝነበሮ ደረጃ ዘምፅኦ ሪዛልት ክንሪኦም ከለና ሲ ዝነኣዳ ኣይነበረን። ግን ንምንታይ ደኣ እሞ ንኤምረ ከምቲ ናይ ኣርቴታ ክዕገስዎ ዘይከኣሉ እንተደኣ ኢልና ኣነ ከም ፖይንት ኮይኑ ዝስምዓኒ እንታይ እዩ ኣርሰናል ትልለየሉ ዓይነት ፀወታ ኣብ ኤምረ ኣነ እውን ብዝክሮ ማለት እዩ ዳርጋ ካብኡ እንዳረሓቐት እያ ትኸይድ ነይራ። ምክንያቱ ኡናይ ኤምረ ኣብ ኩዕሾ ኣብ ፖዚሽን ዘድህብ ኣሰልጣኒ ይኮነን። ሞር ኣብ ፕረስን ጉልበት ዝሓትት ሓያል ፀዓት ዝሓትት ዓይነታት ፀወታ ዝመርፅ ኣሰልጣኒ እዩ። ስለዚ ከም ተቐዲምና ድበልና ቬንገር ድማ ሓደ መንነት ፈጢር እዩ ኣብ ኣርሰናል እንተልና ልክዕ ከምቲ ባርሴሎና እንተልና ብቲክታካ ንዝክራ ኣርሰናል እውን ካብ ባርሴሎና ብዘይሰንፍ ብፅባቐ ፀወታ ኣብ ዓለም ኣዝያ ፍልጥቲ ጋንታ እያ። ነዚ ድማ ከም ክለብ ክዕቅብዎ ዝደልዩ መንነት ስለ ዝኾነ ኤምረ ካብ ዝውፅእ ዝበለ መንነት ከትሕዛ ምፍታኑ ንኣርሰናል እውን ከም ሓደ ፀገም ወይ ድማ ኤምረ ንኸይቅፅል ምክንያት ዝኾነ ኮይኑ ይስማዓኒ። ምክንያቱ በይኑት ሪዛልት ጥራይ ብልክዕ ኣብቲ መወዳእታ እዋን ብተኸታታሊ ካብ ዓወት ርሒቃ ኣርሰናል እዚ ድማ ቀሊል ኣይነበረን። ግን እቲ ብዓብይ ግን ምስ ኣርቴታ ክንወዳድሮን ከለና እቲ መንነት ናይታ ጋንታ እቲ ኣብ ኩዕሶ እግሪ ዝተመርከሰ ቅዲ ክኽተል ዘይምኽኣሉ ከም ሓደ ምክንያት ኮይኑ ይስምዓኒ እምበር ከመሰልጣኒ ዘለዎ ዓቕሚ ከም ዘይጎደለ ሽዑ ናብ ቪያሪያል ተመሊሱ ኣብ 2021 ክሳብ 2022 ኣብታ ትፍላይፍታ ናይ መወዳእታ ቅድሚ ናብ ኣስቶን ቪላ ምስጋሩ ኣብ ዝነበረ ግዜ ስጋብ ሰሚ ፋይናል ከብፅሖም ክኢሉ እዩ ንቪያሪያል። ስለዚ ብቕዓቱ ከም ዘይጎደለ ብግህዶ ኣርእዩ ማለት እዩ። ብድሕሪ እዚ እምበረይ ኣስቶን ቪላ ንኡናይ ኤምረ ንሓደ ዓብይ እዮ ከም ዝመረፀቶ ርዱእ ነገር እዩ። ናብ ንስቴቨን ጀራርድ ተኪኡ ናብ ኣስቶን ቪላ ኣብ ድመፀሉ ግዜ ከምቲ ኣቐዲመ ድበልኩ ኣብቲ መእተዊ ኣብ 12 ፀወታታት 12 ነጥቢ ጥራይ ሒዞም ኣብ መበል 14 ደረጃ ኣብ ሕማቅ ኩነታት እዮም ፀኒሖሞ። ይኹን እምበር ካብቲ ሰዓት እቲ
بغلطف تزقرم نجارون جزيون أي وصلولون مالتي وانتي بغلطف بتوم زلوا تتصاوتي نبقعت مليسو نتا غانتا نبت زحاشة درجات راهي كابتي زحاشة درجات راهي زي كونس شابعي درجة حيزا بريمير ليج تود ناب إوروبا كونفرنس ليجون كم تساتف كجبرا خيلو زي بجزيو عدنا قنيرو لو مع مدما ولو كابت مجمار بنيوكاستل حمشت بحدا انت تسعرو دي حيرو جن ناب ريتم بمنصح نتا غانتا ببجزيو نام من قد عوت كمرحا كيلو أبز حجي دلاتو درجاون كتبت صح كإلا مالتي سلازي أنا إمرأ نزي كله ناي أستون فيلا عوتات ويدما عبيت لوتي كان دي كريديت كوها هاوز قبو سب نسوغيني سمعني بلك دما معناتو حدا أسلطاني نحنت قانت حيزوات أنيحو بتم تتصاوت تجيرو كل حدا نجر كجبراي كألن ويدما تحد درجة هنصوارق أنيحو كلا أسلطان متي بتازل لاقان تحرقهم نجر كريه كان كله بقعتنا يسلطاني كان من أد حليف كاز بهالنجر إلين مالتي سلازي هنا إمرك عندي مراحين عايز حجي أب إنجليز الزارابيت عبيت كلبات كي ترفت تنبرك خجانتا سريحو أبسال ساي درجات تزخابة دليك أبس ساعات زفلة أبز حمد زي ما انتعوة له زي فلت أزي كبيت وددر أبز الرئيل له زلو جزي أبسال ساي درجان أستون فيلا قمت أمغال قليل نجار هيكون النصوت رايز يكون دما أبتم ببزمود داتا كل التسقطات أكتاتيلو نتنا أبز حمد زي بقدامين كان عند الرجال وانشان أي موساد عقمل لو انت باهيلن زتحاتيا مانشستر سيتي أرسنالن حدا بزيرو أميدو كمبرك خم خالو دماني عبي كبري ويدما شم كحزكي إلو اللهم نتاقانتا دما كينو اسكا جلسا برايس كتقبر النادو نابزبل تنتانا تاتون كبتصح تخايل اللهم مالتيو توانش أي وسد بزي قدستي أنستون فيلا بتسحطور لا درجة من الباتون ناي تشامبيونز ليج درجة أنت ترخبت صندوق أنت زي كونه تنا إيروبا ليج بوتا حيزان تدا أختود كيلاون أتي كريديت عبم خانو ردي مهنياتو تن أبتنا إيروبا ليج نبعلو درجة كرخبة أم كلاس زركبا دلوا غانتات أنت دا تأميتنا ين بساعة زي ليفربول أرسنال سيتي تشيلسي مانشستر يونايتد نيوكاستل برايتون زعمسلا توتنهام بعبيو زعمسلا تنشو حتى تراي برايتون ونقريفنا تنشو حتى ترايسي ببوزح بإيكونومي كالن بل ببوزح من قدي عبيت غانتاتين سلازي أمونغو زين فوق فيك كأتيغا ناي إيروبا ليج بوتا مركبنا بعلو قليل كريديت زو هو يكونن ونا إمرا كونن أستون فيلاون عبي وصيت مخان ردي من البات جن كعش أجري أو كعش أجري زقاتم سلازي فلت أبزع عمت إذا سابرايز تجبرنا دودي بالحساب كل على خيليو نمنتعي زل على دلو كومو كتجبرك زخلا مخنياتات انتعيو ويمن البات أي كومو كتعوتسي أي تخيلن يا زبلا مخنياتات انتعلو الناسكي كنريو كنفتن أبستخايد دلو نايز عمت ودرات مسنري بفلاي مس عبيت غانتاتات زلوا ريكارد انترينا من البات بنيوكاسل لعبت مجمرت 5 بلنايو حمشت بحدا كنت عنو إيلانيرا دي حراد ما بليفربول 3-0 قفح سعرتا قاطي موانيرو يخون مبر نتوتنهام تشيلسي أرسنال مانشستر سيتي كنت سعران كي إيلان سلازي زي أبرس عبيت غانتاتات تريو زلا عقمي كم غانتا نزي سابرايز كتحصه كجبرا يخيليو نمان نم غانتات بده غانتا تسريحه خمزلا انا امره حنتي نمانم غانتا تفرح زي تقل بلستي غانتا سريحه خمزلو مرأياي مالتي اب كل مداي ناي ميدا ملئتي ازلا اما كلخالا كاب حلاول دات جميركا ناي ابزنا ناي وانش عالم ن أرجنتينا نوانشا نختبتصح عبي أبركتو زجبره حيال حلا ولدات مارتينز يون لداتها زحلو أبزي أمي أرسنال صوتاون ترى رينايو مارتينز زنبرو أبركتو قليل أي نبرن كساب أبقى صوت هاريمو دم دفسس يو تواجيو بلك عبي مراحيو حيال حلا ولداتيو أزي شو تخمس جب بزح برسنت
ዕድል ዘለዎ ፈተነታት ዘድሕን ሓያል ሓላዊ ልዳት እዩ ዝዝክሮ ኢና ኣብ ዋንጫ ዓለም ታናይ መወዳእታ ዘድሓና ፈተነ ክሳብ ሕጂ ካብ ዓይንኻ ክትርሕቕ ዘይትኽእል እያ መራሒኡ ብድሕሪት ኮይኑ እንተፃወቱ ሞራል ድህብ ጌጋታት ክፍፅሙ ከለዉ ዝዛረብ ብብዙሕ መንገዲ ብሓቂ ሓያል ሓላዊ ልዳት ንልዳታ ይሕልወላ ከም ምህላው መጠን ብደረጃ እቶም ኣብ ፕሪምየር ሊግ ወላ ኣብ ዓለም ዘለው ጎልኪፐራት እንተዳ ጠሚትናዮም ካብቶም ክላስ ዝኾኑ ሓለውቲ ልዳት ዘለዋ ጋንታ እያ ማለት እዩ ኣብ ምክልኻላ ዘለው ብልክዕ ኡናይ ኤምረ ከምዚ ምስ ኣቨሬጅ ዝኾኑ ተፃወቲ ክሰርሕ ዝኽእል ኣሰልጣኒ ኮይኑ ይስማዓካ እዩ ንዕኦም ናብ ዝለዓለ ደረጃ ናይ ምብፃሕ ዓቕሚ ኣለዎ ስለዚ ኣብ ድሕሪት ዘለው እንተርኢና ኣዝዮም ሓያላት ነቲ ምክልኻል ብፍላይ ነቲ ንሱ ድደልዮ ስታይል ብብዙሕ ከምዚ ዝተፈላለየ ስታይል ክፃወት ከም ዝኽእል ኣርኢና ኣሎ ንባዕሉ ኣብ ሲቲን ኣብ ኣርሰናልን ክልተ ዓይነት ጋንታ ኢና ርኢና እቲ ብፍሉይ ዝፅዋዓሉ ዘሎ ነገር ግን ኣዝኻ ናብ ፖርታኻ ተፀጊዕካ ደይኮነስ ካብ ፖርታ ትፍንትት ኢልካ ኦፍሳይድ ሲስተም ኣዝዮም ዋሕለታት ዝኾኑ ናይ ኦፍሳይድ ሲስተም ብምፍጣር እቶም ተኸላኸልቲ ነቶም ኣንጻር ተፃወቲ በቲ ኦፍሳይድ ሲስተም ካብ ፀወታ ወፃኢ ክገብርዎም ብዙሕ ግዜ ተራእዩ ኣብ ማንቸስተር ሲቲ ዝነበረ ፀወታ ኣብ ቅድሚ ዕረፍቲ ጥራይ 5 ግዜ ተፃወቲ ሲቲ ኦፍሳይድ ከም ዝወፁ ገይሮሞም እዮም ኣብ ናይ ኣርሰናል ፀወታ እንተርኢና ኣርሰናል ንዕኡ መዝሚዞም ከም ዝመፁ ወይ ድማ ንዕኡ ከም ዝምዝዎ ሓሲቦምሉ ከም ዝመፁ ዘርኢ ብዙሕ ኩዕሶታት ከምልቑ ይፍትኑ ነይሮም ብፍላይ ሳካውን ሸቶ ከመዝግብ ክኢሉ ነይሩ ኦፍሳይድ ተባሂላ ብንጹር ላይን ገይሮም ዋላ ክኸርኢና እንተዘይከኣሉ ስለዚ ከምኡ ዓይነት ማርቲኔሊ ዘይተጠቀመሉ ዕድላት ደኣ ኮይኑ እምበር ብዙሕ ግዜ ሞሊቖም እዮም which means ኣርሰናል ክምዝምዝዎ ፈቲኖም እዮም ስለዚ ከም ጋንታ ሓደ ብሉፅ ዝኾነ ናይ ምክልኻል መስመር ከም ዘለዋ ኣብ ምክፍፋል በዓል ዶግላስ ሉዊስ ቴለማንስ ካማራ ቤሊ ካብቶም ኣብ ሰዓት እዚ ብየማናይ ክንፊ ኣሸገርቲ ኮይኖም ዘለው ናይ ክንፊ ተፃወቲ እዩ ሜጌን ድማ እቲ ኣብ ርእሲ ኣርሰናል ሸቶ ደመዝገበ ምኩር ተፃዋታይ እውን ብፀጋም ኣሎ ዋትኪንስ ድማ ኣብ ሰዓት እዚ ካብቶም ዝበለፁ ጥቃዕቲ ናይ ፕሪምየር ሊግ ኮይኑ ዘሎ ሃገራዊት ጋንታ እንግሊዝ እውን ክፅዋዕ ዝኽኣለ ኣጥቂዓ ኣለዋ ስለዛ ጋንታ እዚኣ ብኩሉ መዳይ ክንሪኣ ከለና ዓቕሚ ዘለዋ ጋንታ እያ ኣብዚ ኣብ መንጎ ኣቢለ ክዛረበሉ ዝደሊ ነገር እንተልዩ እንታይ ምስ ማን ሲቲ ብልክዕ ኣብ ርእሲ ማን ሲቲ ብድፍረት ብተፃወትዎ ፀወታ ንማን ሲቲ ካብ ፀወታ ወፃኢ ዝገበርሉ መንገዲ 22 ፈተነታት ሸቶ ክገብሩ ከለዉ ሲቲ 2 ፈተነታት ጥራይ ጌራ ከም ትወፅእ ክሳብ ክንድኡ ዝፈጠርዎ ሓይሊ ቀሊል ኣይኮነን ይኹን እምበር ንኣርሰናል ናብ ሜድኦም ምስ ዓደምዋ ግን ትዘጋጠሞም ፈተና ካሊእ ነይሩ ምክንያቱ ኣርሰናል ዋላ እኳ 1-0 ተሳዒራ ትውፃእ ኣብቲ ፀወታ ዝነበራ ሓብላልነት ዝነበራ ሓይሊ ንዕኡ ተፃዊርካ ነታ ዘመዝገበዋ ሸቶ ዓቂቦም ክወፁ ምኽኣሎም ንባዕሉ ሓደ ካብቲ ብሉፅነት እዩ ምናልባት ዕድል እኳ እንተተወሰኹ ምክንያቱ እታ ዝተሰረዘት ሸቶ ናይ ኣርሰናል ክሳብ ሕጂ ኣዝያ ተዛርብ ዘላ እያ ምክንያቱ እታ ሸቶ ክትፀድቕ ከም ዝነበራ ብብዙሕ መልክዒታት ተገሊፀ እያ ስለዚ ወታ ናይ ሳካ ኦፍሳይድ ተባሃለት እውን ብንፁር ተርእዩና ይከኣሉን እዝን ብዙሕ ነጥብታት ነይሩ እዩ ይኹን እምበር ኣብዚ ትሕቲ ዝኾነ ኩነታት ዓወት ሒዝካ ምውፃእ ዝበሃል ናይተን ናብ ቻምፒዮን ወይ ድማ ናብ ዓወት ዝግስግሳ ጋንታታት ባህር ከም ምዃኑ መጠን ዝተፈላለዩ ዓይነት ቅዲ ሒዞም ክፃወቱ ዝኽእሉ ጋንታ ምዃኖም እዚ ሓደ ካብቲ ንዋንጫ እውን ክሕፅዮም ዝኽእል እዩ ማለት እዩ ብዓቢኡ ተመክሮን ብልሕን ናይ ኡናይ ኤምረ ድማ ነታ ጋንታ ብዝሓሸ ደረጃ ከብፅሓ ከም ዝኽእል እዚ ሓደ ዓቢ ምክንያት እዩ ማለት እዩ እዚ ኩሉ ርኢና ነታ ጋንታ ንዋንጫ ክንሓፅያ ክንክእል እንከለና ዘይትዕወተሉ ምክንያት እንታይ ኣሎ ኢልና ምስ ንጥምት ብዓቢኡ ኣብቲ ሊግ ዘሎ ተወዳዳርነት ቀሊል ኣይኮነን ስለዚ ነተን ብፍላይ ሕጂ ዋላ እኳ ድሕሪ ኢላ እንተሃለወት ሲቲ ድሕሪ ተቐዳማይ ሲዝን ተወዲት ካልኣይ ሲዝን ሓያል ማርሻ እትያ ንቅድሚት ትስጉመሉ ግዜ ንዕኡ ናይ ምፅዋር ዓቕሚ
أرسنال إنا عمي كم عينت بلست غانتا نيران حروبن كتصور أي كالتن ليفربول حيزاتو تبقي ساد الله عقمي أرسنال لوم عمت حيزاتو زل عقمون بقليل زتمت هيكونن سلازي نزي بديهم وانشا كوسدو زي حدا عبي حطو يو بعبي دما اب كونفرنس ليغ الله اول مرحيت كوينم حليفهم الله اب زقصل صوتاتات كله يم سلازي ات سكواد ناتهم كنز خصاور خلدي فلاي بتدغاغامي انجوري نريالو زلنا غزيو مناتو وانش عالم استخايدو لغزي نبزحات تصاوتي عرفت غزيهم اغونادي بيوت ناي سامر غزي بخلت وغن سلسته چرمه ازيو بوزح دخام زسحابو بوزح انجورتات يغاطمالو بعبيو سنكفار امونغ صوتا دوم بالو زفطر ناي دقايق كاب رسمي وصيخا دويلكا صنيحكا منيسكا ناب قطف زغونه منقسقاس مئتاو بوزح انجورتات يفطرالو اذن كالئن مالتيو كم غانتا نزي ነገር ዝድልው ትዲያ ቪላ ዝብል ከም ሕቶ ክጥቀስ خاليو بعابي ግን ተቀዲመ ዝበልኮ ናይተን መወዳደርታ ድኾና ጋንታታት ብሉጽነት ውን ብልክዕ ከምዚ ኣፍካ መልኢካ ወቅት ዕወት ትኽእልያ ዘይ ከብል ይኽእልዩ ካልእ ምኽንያት ግን እንታይ እዩ ኣብዚ ዓመት እዚ ኣካይዳት ከብዘላ ጾታታት بحفشة وتصيد كم تزرعنايو أبسال درجة أم تقميتهم دلو جن جانتات أميدان بزجبرون كميدا وتصعي بزجبرون بزبل جن أميدهم بزجبر وو صوتاتات ويكلن جانتات أميدان جانتات نتنقلت جانتات عبديمان أبزجبرون صوتات مو استوهلله أبقدم أي درجة أم زركوب أبجانتو أميدهم بزجبر صوتاسي تريزالتس أزيبلوس ويبقدم أي درجة زسرعهم كخون كله كميدهم واتساب زلو صوتاتات ግን أمبلشام ناي درجة تسريعم زلو سلازي كميدهم واتساي كميدهم زري ودلو بقات كميدهم واتساي كتغبرو زي مخالهم كم حدا آلوتاوي يتقاس مالتي مناتو فرق تصوتاي مالتي تي كاب زكايد وسلاسان شومنتن صوتا تعسر حت صوتا انت كميدهم واتسا خوينمو كميدهم واتسا انت اي شغور لو خوينم دما ناتي نوانچا نمبصح أزيو كبيد خوني مالتيو سلازي بحفشة إذن كالئن كأتي من وانجا تخون غانتاديا أبزبل كترات رخالي جن توانجا بزي قدس جن أستون فيلا حيزاتو زلا بقعات زلاتو درجة غم تقدم زبلكو ونا إمرين أستون فيلا حيزو أبزا عمت زي أب چامبينس ليج نبعل تساتف غانتا انت الأساريحو عواتي أب إيروبا ليجون انت الأخصات فاقيلو عبي عواتي مخنياتو مستي أب إنجليز زلو درجان أيتن غانتاتات انت دارينا أبز غرب عمتات ولاتي چامبينس ليجون بإنجليزاين غانتاتات كعبلل نرئلنا مالتي بزحات غانتاتات نابت فاينال كقربان نرئلنا ازي ساب كنديت ليج عبن كبيدن كوينهم زلو سلازي أبز عبن كبيدن ليج كايدو مون أستون فيلا حيزو ناز درجة زمبصحون بعلو نعدلو زقباء يو بزي قدست زود ودرجة مالتي چامبينس ليج هون ولا إيروبا ليج كاوي حلفني الناس لنقمت من البعض دحر من شرطات زي قاتمو مالتي السوق وانا بعلو تناي چامبينس ليج بوتا حيسكا مودا وي نا إيروبا ليج بوتا حيسكا مودا انا بعلو كم عوات زقلصي من أستون فيلا غنا بساعات زي ن بريمير ليج مقرت وسخا زلا غانتا سريح لنا زلو انا امرغنا كريديت غبويو بخاله مدب كساب زملسكم سسنايو